حنت قنجة ولا علاقنا أنا أخذت مسيا بزناتها لايف 7 months in UK, but I speak little bit English. Little bit English. So how old are you? Yeah, How old are you? I'm Diana, better. how old are you? How old are you? 21. Anne! What? Dino tayo والله. Dino tayo والله. I am 21, brother. ثلاثة حدا نقول. أنا؟ ثلاثة حدا. وا. زين ثلاثة حدا. يخصص خوي نديف كوي يخصص عجب بس قط عمل زي قيد مثلاث عمل حزق كتاني روسي يخصص خوي. إيش؟ أكون عرض كده. أتقول زي كده فنت تعبت بتراعي بتني أنا كده. تقول بلا. واو يا أركي راح تكون يا أنا مو. عبا إنك مثلا نيرك دينا حفتي ما عندها ما ركب الكغلي تاون كده ما أدبل إنه ما بتسناب شات دينا حفتي. دينا على القلم. تبني. ماشي نجاك مالو. رتي إيشران شو منتن ساسن شو منتن جرا تتوقع كاتا ترى إشتيا. زيارته. أي تعلفنا خم إيشران شو عتن. أنت شو ما إنا أشتو. بقى يا رتوتشم بعد تبلت. أغيرت وقع لهم غمبر. وا. لتمارين كويني رسمه. قردني. لتش لتيه الكهاتك كباترنا لتي. ديانا توعق لا. تعرف اللي تنحن صحي؟ نورمالي وقال سلسان عمشان عم تريالات كي تعرف ديزي. روتا بمرام كي أنا خمايز خبرك خمايز فوتو كسبي اللي نقدر فينا عيد تنكفني. ده عايز أعمل لكي دينو قال سلسان عمشان عم تيصل زبل كترك بيع. أتعمل كتاني صحاح ولا مش كتاني ثلاثة حمشان قدي فوق قال 4 شو متن عم تبرني مش كتاني. نورمالي اللي ما تخوض تخوري سلسان عمشان عباية روتي. تأصلي حسب مو. قال سلسان عمشان عم تيصل. أشمر جراح تعرفكي تانيحة. سمعنا ركي ديانا أزخسي. حاجر أدرس وترعي لك واحد فلتو. روتا أي تناقرتي عايز طعم كنت روتا انت أشمر جراز دارب قلت أنا عياماتنا إيه لا انت متقملو. بس روتا سيقول ساسان شو منتنا خبرت صني هم إنه روتا تجبرت إسران شو لا أنا نجارية أنا تخكلني على ميل نقرأكي صني هذاك باسبورتي. قال 4 شو متن عم تعمل اليوم. ما تنقطعوا. إيش قال 4 شو منتنا عم تفهميلي. لا حجي حد جبنا. بعدين غانا جيرنا كنا سباي تعرف لنا كحيام تكون تاي فترة ما حيام كنا. وأتا أصلي يا بنجان عند فن مريم خلينا نحصل الجحا. لا أتا أصلي مش ما تتعود بلاد مريم مش ما تتعود بلاد قدر فن نعيم شو تيجي تناخفني إنه بس يدلني. كم تزار تخونير خم تلاقي كلام تخونير نقول لا صار أزياء ما شرق من دربه خونير. تخون كان عكيت لا يدلني. مو كم يجير كهجوم زعباي سبيت جير كنا كم يجيركم زعباي. طبعا خاطر ذاك كنت هم أنا بس يدلني. عشان نجيب بعد فترة نبع الرطة خو فيكم قلت مثلا 300 400 تريونزي نزي أندي تريون ماني مش ممكن نهير أتصدق وادين في الوقت كنا ورقدي يا بعد جاما أصدق أما نقول سبيت تسخي لا يبدأ أتو سبيت تمتغني لا يبدأ سبعي ده كان تسخي رأي واحد نزي أدين ري دينو سي معقولا حقان تحاوش دولس دينو انت خريا لا يا جايز أوكي يورد خامات يا يورد خانة مرت كنجرا لا يا خسي حيتا إيوه تكذيبا يوردي سلام ديو ثلاثة يا she's my love سلتكا حتى نلاقي نحرية بركان يورد هاتي ما يته هذا شو سلام ديو سلام هفتي صراحة ما تناكني من عنده زبزها تمرت سلازخون كوسوني كساب ربع بقطر عسرها قطرات زي بليس كيمياء هو صراحة نهاد قرأت بسرعة أفتنا مش أنا أنقم هيدا لا أنقم هم لما عندك زي حاجة كم يقرأ أنا سبيتها قبرات يا يوردا ده كم يقرأ كم كسبت سي كم يقرأ سبيتها قبرات يا نكون أنا سلازي تخاف لك إنهم ده كم يخرجوا يا buat Zara kode. Kesalahan lama antara. Selam di kamu. Bella, nafikna aku kok orto kagala nafikna yura. Tidak akan تصبي كأني هذا كنا. تي ترى هبلي. أول هارس كaya gala. Ata itu zerka betudugor إننا عايش. Anda hafta عندي وا. عشان. ما عشان دينا حواد مني تعم تعم كي غير دخل. ديجا. رمضان دي وقت كي. أنا وهجي راح كابزيري إيه كاجلا. نافيك إني قلم شو؟ أوه. يوردا ردا كلن عين نافيك إني.
حوي هو بغينا زينا فوق أنا هم زينا فوق عسكري وطي بجاك يا جماعة وطي بغي وطي بجاك مزاي قرع عنسا يمين كنا بالينا لا غمنا يفورك لما كمي تدلي يدي بعد زي حتى الكابزو كازلا يحلوا لك كمان كم حفتقة بصبو تدلي يدي خين عند تهبم دسيلو ورا قداي كنا يتحلوا يا رح ندلني جيجا سويت هاوم زيت بالان تعشى نو كان دس بلا انت دس سيلوا يوردا خمس بلن دا صباح كنت يبلن بيجونا قرص حتى الرصيز ده زندك قاشك بقى فنسالني زرا بقى قول قاش همزه يا كنين يا رمى فكرتي يا قول قاش مهنا لا باكشن تناتا بقى بزر 4 ما أقواراتين كأخلاتن ودي وي فراس بقى فراس نقوسه متاكبز اوه شكر قصه ما أقوارات ناتك تحزي بقى سويلكي بقى زني عطبي المسل أنا جيم من ديز خيد زحوي مع رير هتصني نايدك زم دك محرق على سؤال انا اول ما تعيت ودته ما تعيت بقى حركه عادي تتنكف شي كبابر لا أخاف دكم حرق انت دكم حرو قال دبال انت حق دي أيكون عندك جواني أنا بهالك محري ونا يورداو طلنا بقى خن جنا بقى ثانك يو تقرأك باي بكا ساكت كانت كمان دي غونكا ها أنا دي أقبلك أمس مسخة نحفت خدك أخبر أنا تتقبل كنا خالدني هذا كثير كساني هذا تقبل كنا عدا ديك لا سباي كنا كي تعمل كيف فكنا تنسونا وقت ما تلا إيه عشان أنت خلنا تبغى تزونا تماندو نغني أول حاجة حنت حس كادو حنت دس بلا كادو رهيب كادو أصلا سكن داري مو عدر دس بلنا إنا نحزا مسحتنا شو دس بلنا بحر ترينا شو نقرفه خوم خلو وسو خايت تقم مرس بلنا كل زغنا ما قدو خايت رقم نرخبه حجو كل سكو دس بلنا كو يردا قال حدا شعب مع كل كرينا بلا كولو ترينا نغي بقوم طلاكي بدس بلنا كنا مسكنا هنا أنا عبي عفت أنا يا عبي كوكو عشان كنت مثلا ديناتي يردي خليني أقولك إيش عن كنت أقولك واحد أنا وحنت قدو أقول لك عليه كني أقولك إيش رأيك تستنجركم مثلا تنعلمه بايدوي نسدي يكون هجسي ما يتنحدر تدلي عذبها كاسب تلعت كم مالتيو اسكم تطيقكم نحواتنا تطيقكم لا منك علينا انت يمكن تطيق خمرتها مفكرات كاك عم قال كنت بك تغط وا افكرت انه مساي تقصي لها شو عمر عوا مس حاسكو نابرا خل مش جمركو ترى ديخن دك اي ابو خون يخلي مس حاسكو مرعوا اوكي امون منتي بدن تنسر كوري عمر بحسب كنتم مقوت هيوت كنت مقبتوت قوليكم اتزعلي بالي حدا ودي ابو خوني اللي مسحسب طريق عمر له ገንዘብ እንታይ ሓዘ ይኮነን ወይ ገንዘብ ናይ ዘይ ሓዘ ይኮነን ናይ ሰረ ጥራይ ይኮነን እንደምራ له ابو خون قريب ساعه زي لخاسب خلاله حلفነት ክስምዖ خلاله እሱ ጽባቅ ኣለኻ እንዲኻ ግን እቲ ቀዳማይ ነገር ነታ ጓል ክትሕዘም ከለኻ ብሓንሳብ ከም ተዓብዩ ስለዝፈለጥካ ኢኻ ሒዝካ ዘለኻ ንምንታይ ዳ ኣነ ሒዝካ بحساب تنبر أيقونن عندي ستفارك بحساب تنبر أيقونن زي ترددات خنكا already ترددان يها جنس مصوب عليك حيس كاخد قد فايل كاره حزام منيتا سبسي بعها فشوس تحسبه كل خاص مس أخذ تنبري الكاخد تحسبهم شو نو تايدا مجمرة أخذ نسرر ديارك وين ما أصلا نبر تتجيجوري دينا ويتا باركنا سكي خمس بالي بالكش I will هو أرينا نوم زود أمبي I will أيوة أبي يا أختي أنا أبغى عندي نبر زيادة لكن بالكش فروس كاره بالي تيك توك يا أفتي ناسي كنا في الجاف ولا قد قطعي نازو هنا جزء ترى جنب كل شيء تسألي حاجة أحسن يردا سامنا با كم فرق نتبقى تبقوا يردا نايكودين كم فرق تبقوا مزا ناي من يرى أو خمسة ولا متأكد يا كيف ألون بحسب تزرعوا مو أوكي ده بحسب تزرعوا يزاروا أنا مزيوم كم بابلون كيف فلو بلوا بابلون فلو جايز هذا شو حسبت لهم فلو بلوا يردا فلو بابلون هو قدم سامني
وا زعلني وردي الكولا ناي دحراي حنك سمك ماشي أبينا مرتاي مسمس عن صباع يكون انت دهن قن خلي السب كده يرضى تقنط خلي ولا حق يرضي بتتعب لها جاجراس تتعب من الله حجيك سايق برا تعرف كن نغلطي سخ دوبل بتاع ساعة زلزل بلتني وكيف وا انت زلزل عجوها كلك حكا سوكي ما توي كنت زلزل بلا قم ترتر بلا باي ذا واي افتر لايك شير كوبرين هاكم ما يصير حتى نعبا تزازكو انا اتذكر لنا نايلها تنحدو يردا خاصنا بلا تقنيا سمعنا لقرا ميت غورنا انا كزاربي بزعلتها ميت غور سمعنا لقرا تبغي يا تزمات في يوم مولو نفسك خريكي نابني وكيف زلزل بالي زلزل العدي هو اللي ترتر بلا 10 شهر مالت زلزل بابل نابلس او هولندي تقول لا زاد زلزل بابل لنا زلزل تبل جايز زلزل بلنا ገንዘብ ቅድም ካስ አን ሃዳር ገብርት ኮይና አና ነው ትዙም አርሐቂያ ትዙም ሲ ከምዝ ገርከ ዙም ገርከ ለዛ አቅሪብ ከለ ተራዲኽኒ ከምዝ መለስዮ መለስዮ ትዙም እንታይ ትዙም ኣነስ ይብለ ልዕቢ አቅሪብ ከለ ከምዝ ገርከ አቅሪብ ከለ ካሜራ አርሐቂያ ኦዲያ ኪሪዮ በቃ ሕጅኔው ጠቅዓ ፊሉ ትማዕቶ ከይዳ ሙሉ ነፍስ ባህሪክ ማዕቶ ኺዲ አሪክ ፈጣሪ ሁሉ ሲታምጥሪ هو زلزل بالحجي بقى زلزل بالعونك تعال اخو فيستو طلعت مس كل ما قلت له كوني سولس كسل ربع جيب ايه بس ما تعال مبراتك دفر بحري فاكتين هي مبراتي ونيكشنا قرطه بلن بحري زلزل بابلو خيكي 10 شهر عربي قرام سلوكين فول تايم ግን በቆጥራ ይሰራል ማይት ጥርጥር በሊ በሎኒ ነይ ወጣ ተሰባለ ሶስት ጊዜ ሬ ማለት ኦኬ አፍኮ በልኔ ወጥ ኮንኪ ነኔ ወጥ ኮንኪ ነኔው ይወጣው ወያ ናይ አይጥወን ከምዚ አይለት ትብል ሓፍቆ ፍልጥ አይከጋና ምትመርታ ያን ሰስተ ማልቲም ፉል ታይም ማለት ስለዚህ ወይ ታዘዝ ወይ حافظ بعد الزمان كيف لا برنامج معكرك بقى انا معكرك يا منا بني لكي سدي انا تنحنا خزكني قدم لاني قلت زخون كني قلت حافظ في 10 شعف حافظ في اخلاقي انسقي يوردانس مساي هذا انت مساخو تاي مساي هذا ناخو ني اوت يوردانس لندا قالوا ايش يوردي عيني اوكي كاتب يا بعيني تا موبايل تحت غرفه بلجي يا خسرت زين بقى كنا هيك بنعمل بس ايش بريولي كده ولا حاجه بقى كسايد دقي سكريو تبلر في مجاله فكروا دقي سيبلي دقق سيبلي قلت سكر عزز ابا قمت كده دقي سني ترى بس كده دقق سلسته دقي سني تبلتني وقتي قال ني نحنت يا خوكو تزز انا كو يبلط انا نخلتي غني دزك ني جيجا كما صوتا تبالي نبرت كموس تعمزاني اصلي كما نبرت انا ازغم تلقن با هاي بلانا با يا اساس الجنه يو تمامي هاي What happened? አትሰማም ነው? በሰላም ነው? ደህና ነህ? እንዴት ነሽ? ግምጃዬ ሰክረሽ ነው እንዴ? አይንሽ ቀላ። ልማድ ያለበት ሰው ከዛ ውጭ አይታዩም። ይገባኛል እኮ ምን ነው የሚገባሽ? አይ ልማድ ስላለብህ ሰው ሁላ እንደዛ ነው የሚመስለው። አይንሽ ሲቀላ አንቺ ጠጥተሽ ነው ማለት ነው። እሺ ይሁንልሽ። እና እንዴት ነው ከአዲስ አበባ ተመለስሽ እንዴ?
እንግዲህ እሱን ደግሞ እኔ እናንተ ስንጋባ መለሳለሁ ብዬ አስቤያለሁ። እንዴት ተፋታሽ? እየጠበኩ ነበር ታውቂያለሽ። እና እንዴት ነሽ? ደህና ነኝ። እኔ ስታኝ እንዴት እገባለሁ ይመስለኛል እንደ ሀሳብ ከዛ ውጭስ? ያለ በሀሳብማ ከባሌ ውጭ አይታየኝም። እንደ ሀሳብ ነው እንጂ ታየኝ እንጂ አልተፈታሽም። አይተፈታህም ማለት ተፋተናል፣ ግን እንደ ሀሳብ እኮ ነው የተፋተነው። እንደ ሀሳብ ተፋታን። እንደ ሀሳብ አንተ ትመቸኛለህ፣ እንደ ሀሳብ ደግሞ እኔ አትመቸኝም። ላንቺ የኔ ቆንጆ እትፋችሁ ጠሪኝ። እሺ ከምዚ ዳወሎም ዘን ሓራም ናይ ሾረን ዝወስዱልና ከመይ ናውሉ ሕጂ ንስኻ እንታይ ካ ሲንግል ዲኻ ወሎ ሰበይቲ ኣነ ሰበይቲ ከምዚ ትቃይሩ ኮይኑ ዶና ይስማዓኒ ንስኻ ኣብ ሾደን ሰለስተ ኣለዋኒ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣታ ንስኻ ዲኻ ወዲኻ እንዳናትና ኣታ ዘይስከፍ ኢኸ ሰለስተ ኣለዋኒ ይብል ናይ ሾደን ግን ወላ ተናእሽቱ ኣረጊት ይመስላ መስላ ሕጂ ተናእሽቱ ቆልዑ ሪኻ ምስኡ ዝነበራ ሓያማት መስላ ቀደም 4-5 ዝሓለፈውን መስላ ሕጂ ንስኻ ስማዓኒ እዘን ናይ ሰለስተ ናይ ሾደን እንታይ ናይ ቴሌፎን ደ ወላ መፂኻ ክተከናውን ኣለኒ ኢኻ ዶና ደለይ ሾደን ክመፅእ ኣበይ ኣለኽ? ካናዳ እንዲኻ ንስኻ? ከመይ ኣብ ካናዳ ገለ ሕጂ ዳምዳም ተብለንዶ ዘን ብላክ ወይ ሓበሻ ገለ ሓቂ ዘረባ ካብ ሓበሻ ውፅእ የፈልኒ ካብ ሓበሻ ክወፅእ ኣይደልኒ ደስ ኣይብለኒ ስለ ምራዊ ክሪኦ ከለኹ ተንፃዕዱ ከመይ ካ ሕጂ ከምዚ ጓላ ትቃይር ዶ ሓንቲ ዘይኮነስ ትቃይር ዶ እንታይ ቀይረና እንዳሰን ምርቀየራን ዶዋ ብሓቀበ ጥዕምካ እዩ ዘሎ ማለት እዩ ከመይ መኪና ኮፍ ኢሉ ወዲ ሰብ ናብራ እምበር ዶና ላ ጥዕምና ወግን ናብራ ምጣዕማ ቢና ወደደይ ናብራ ይጣዕመና ዶና ተመፀና ሓንቲ ናብራ ኩሉሽ ኣይጥዕመን እዩ ናብራ ዶና ተላት ናብራ ይጥዕመን እዩ ወሉሽ ሕጂ ኣነ እንታይ ፀገም ኣለኒ መስሊካ ኣስላ ዓርከይ ጓልሲ ግደፍ ሞ ክትስዕመኒ ማዕጉርተይ እንታይ ሓቂፋትኒ ሲንቀጥቀጥ እዚ ነብሲ ብሓቂ ወድኽ ንዕመ ዲያ ኣነ ዳ ሕጂ 17 ኣለኹ ከይሓሰና ብሓቂ ሓንሳብ ላማ 17 ኣለኹ ኣስላ ዓርከይ ኣደይ ማርያም ሕጂ ሓንቲ ዶና ተመፀና ከምኡ 19 ከምዚ ሕጂ ስምዓኒ ሞ ኣይትብል ስምዓኒ ኣስላ ዓርከይ ተሓቂፋትኒ ሲ በቃ ኣለካ ምሽ ይንቅጥቀጥ እዚ ነብሲ በቃ ጓልሲ ቴሌፎን ተዛሪባትኒ ትፈልጥኒ ይብለካ ዶ ኣንታ ድኻ መደክደክ ትብለኒ እንታይ ፀገም ኣውጢኻ ትፈልጥኒ ማዲ ድንግል ኢኻ ጓል ትበሃል ጥዕመ ይፈልጥኒ ኣታኒ ብሓሳብ እዩ ዝፃወዘሎ ኮይኑ ኣታላማ ዓቲ ኣዛርበና ዶ ሓንሳብ ሕጂ ሓሳብ ኣነ ኣታላማ ኣዛርበና ሓቻ ሒዝና ኣለና ኣይተሓስብ ዳሰቆል ጥዕምካ ዲ ጥዕመካ ደ ዝቆል ኮይና ኢልና ዝቆልዓ ክነይዎ ወቂ ኦኬ ኣስላ ዓርከይ ሕጂ ኣነ ሓቂ ተዛረብተ ኢልካኒ ጓልሲ ወዲሾ ኣብዚ እንዳትሬን ገለ ምሽ ረክበን ሓበሻ ማለት እዩ ካብ ስራሕ ደን ካብ ትምህርቲ ካብ ማስተር ካብ ዝኾነ ይፍደስ ኣይወፃ ገለ ይረክበን ኣብቲ እንዳቶ ሰላም ክብለን ኣብቲ እንዳትሬን ይስከፍ ይሓፍር በቃ ከምዚ ክቃጠባ እንዳደለኹ ይፈርሕ እንታይ ይፀገመ ይንቅጥቀጥ እዚ ነብሰ በቃ ጓላ ሓቂፋት ንገለ እንታይ ፈሊጦም ኣነ ቦኻዲ ደኻ ፀገም ይብለኒ ንዓይ ከምዚ ናተ ይገብረካ ዶ ኣነ ሰራት ለሚትካ ኣለኻ ጀርኒ ፈትኒ ሞንታይ ጓላ ሞንታይ ማዓይብ ነገር ኮይኑ ሞንታይ ታሪክ ኣለዋ ክንቀጥቀጥ ቅብለካ ሆኑ ክፈርሕ ማዓት ከምዚ ቢዳ ሰላም ተላትንስ ፌንቲ ገለ ዓዳታ ወንጋታ ዳማ ከማን ኮም ደበለ ትሬ ለካ ዝመስል ገጽ ሒዙ ኻን ጓል ቀጠባሎ መን ኮንፊደንስ ገይሩ ትኸይድ ዘሎ እዚ ያ እስማዕን ሕጂ ኣስሊ ኣበይ ትነብር? ካናዳ ኣበይ ትነብር? ካናዳ ትነብር ሕጂ ከምዚ ኢልካ ወፂኻ ሕጂ ናይ ሾደን ሓረሞ ከተግድፈና ይመደብካ ምሽ ቡሉ እንታይ ድልን ላማ ዓርከይ ሰለስተ ኣለዋ ዶ ሾደን ኢሉ ኣንስቲ ናይ ሾደን እንታይ ሓረሞ ክግድፈካ ባዕለን ኢለኮኩ ይኩን በዓል እዚኦም በዓል እንዳሕደጉና ሽዑ ቀርሙ ምስአን ላማ ዓርከይ ንሕና ማይንሰቲ ትንባኾ ንሕዝ ወዲና ኣለና ኣፍና ብጀካ ትንባኾ ማይ ካልወል ሓንቲ ለመደ በስማ ብሎ ኣንታ ትንባኾ ሒዙ ናይ ባሕቁ ኣታ መጀመርያ ልሸይን ትዕጌርካ ኣንታ ትንባኾ ዳ ክልተ የርአካ ወድሾ በዓል እዚኦም እንዳሕደጉና ላማ ዓርከይ ከንፈርና ነዚ ማይን ለመደ ፅናዕ ሕጂ ክነገረካ ተገዲፍ እዩ ሕጂ እዚ ዶና ሽጋራ ስሕብ ወዲኣ ትፈቱ ዝጨርም ወዲ ትፈቱ ገለመለ ተገዲፍ እዩ ከምዚ ናይ ላማ ዓሻ ኮንፊደንስ በቲና ይኮናን ከንፈርና ድንግል ካብዞም ዋላ ብትንባኾ ይኸይድ ድንግልና ናይ ከንፈርና በስመ አብ ወመንፈስ ቅዱስ ምስራ ባዝሊን ተላኪካ ትወፅእ ከንፈርካ ተለስልሶ ተወስደን ናይ ሾደን ሓራም ንሕና መን ክንቃጠል የልና ተበልና
قدفنا اوروبا اول قدفنا يا اخي نزولدو عزنا زينا بقى نقاوم دلنا عدنا هناتو نزولدو زحزنا نا اوروبا اول بوليتيكا تزرنا نا اوروبا اول قدف عبد الله منغستي تابلا سخن دبل جاجما نعم إذا عد غزاتو أبز سدت من مرحلة أصلي نازي حسكا إرترا كابتأتو أمريكا يقول رويكا كتتنسي شبه ترى لا شركة إذا حدا باري أصلا دخونا كيف سما حدا باري دي باري نبر لا باري تونغ ولا حشش جمر سكران تايتم باخذ يا ترى قبل كان انتي باري قال تقراوي انت تقراي تبن سكاكا تقراوي باري انا ارتراوي زبل سواتنا انا زبل اذا باري انت بوليتيكا تزارب حجز قرفنا انتي باري تبلون نعي انا تقراي ابني ارترا زبل ترى دي كاس لودي لا صغا ايكون لك تقاوم ولا تدقف كمان كعبي كاي ابي حدك يبلون بلوك مو على تزين كوين انا يا اخ لا تجلال بعد تقول سلسة ما عنده زدرم سباي يا سباي إذا كلا لا تزاد هذا برازر سلام جي أما يجا بس حقيقة ما تنوع على الكاس بس أنا رأي كمين أبو سوري سنقدر هذا تبغى سيسر قف كس عيتو عيتو أوي مع الركابتين عقبت أنت داقو سويت متأخ داقو ولا عمت يا أخ لغوا أبناء دور راشي تكا غيري أنت حس عندك شغل بزن أنت أول شهر تقص بلا بيبي غير خوري أسلم إني تلانتك عارفه يا العلويتي واه تبلا حج ذا معريد بلسني معريد كذا غدي أنت تشوف لا احنا تخيليه نحن عبابرا نسألتك ترى مو في ستون يا تقي قبر أنا داخل كنت كده تدخل من حتى لا قول قاش طبعا أنا اشتاق ورني لا زخنا قبر هذا تعجب الناس لو لبتي برصة دوا حتى واقف عنده شكله رينا موديل لي حتى كا موديل لي عادي معري بونت موديل تونغر أبي خدمة تمام أنا أما غلا دخلنا سرعات كل سرعينا بعد أفولو البوليس ناي موديل أمنا رجعوا تاي فولو إن تبغى فترة فولو لكم ده thank you so much أنت بتوافق على زغوري تقولي تدخل معدك تصنيحه كساي بزح يتفتوي بشالك كم دي من سنة دي ولا لهم نقر دي بلهم سبات شجرة ما نويحهم بالعلم بتحت نداقنا إنه الغد سباسي طبيعي بلهم ترى دي خني لا نادي مسألة توزيع علوم بربع عزيم كوا عبيد سوات كم تذكر مكوا عزيم كوا المهم قاعد فسيو دك إسران عموشان إسران شو عتن عمود كم ترى دي خني جن ولا حنتي ناتين نقر تبالي ولا من صبري يا لا أصلي وي هذا زي زولكو خالق وريو أصلي مالت زيانة زحبيو زولكو خاودي نسي بعلو زي بعلو زي ترى ديك ولا حنتي روسيا بلو قاليه بلو مس عرب تتاني استخزارها ربزو على سبيك وتاكيو ويني على فكر كوينجي زي ولا يتسرع أدي مرن بنا كيفك سامري كيفك الحنا دي خافية نينا دسات كون thank you يا عجي جايز أتمنى وي what the fuck يا عجي إيه ده ود مغلى حتى أصلي ود مغلى لغوا ده هو نكلم ود شغل مثل ليه ما عاد ود شغل هذا نكلم ود شغل مثل كأصل ساعة تحرف يخون بروري عند قنجة ولا على صنع أنا أخذ مسألة بزناتها لايف زي ولا سامر كن أنس ها كاي بك ولا خزارة بغلا خستهكي وتاخذ زارة ودي نتاخذ زارة وندي حسوكم ذا ها كاي دقيقة ممكن نمر قاقات كي أبتعرض وتي خمتي نمر قاقات أبي وخال زي بلا بكاس كي بعرض وتي خمتي تهكني أصلي هجين أنت تجي قريد يا
أنا مستمر أخي مسوي كم حصلت كلهم ما بتعرف ده يكون كلهم سلايف تاتو كين سمعني بتحكي ترى دنقلنا خيف رسك يا مرعوخي أبرز كارغي أنا ندي حماي أنا هكا عندنا نجار كخان كله نجار وزي كوي سبات النملو زي كوي سبات على إن شاء الله زي كسب بتحقق زي كسب تاخذ فيها أنت عشان كهم جا كمو ستابك يعني كونجو ሰላም ነው በሁለቱም ያንተ ቦታ ላይ ነው ያለሁት መጣው 2 ደቂቃ ብቻ የመኪናው እንትን ብቻ ንገሪኝ የመኪናው ከለር ካልጋሪ ነው እንዴ በእውነት መጣው እዚህ ነኝ ቪሌጅ ከራ አይደለሽ አንተ ካልጋሪ ነው ያለህ ቪሌጅ ከራ አይደለሽ እዛ ነው ያለው መጣው የኔ ቆንጆ እና እንዴ ነው እዚህ ጋር ስምኛለሽ ከመጣው ሚስት እንዳትገባ ከወንድ ጋር ነሽ ከወንድሜ ጋር ነኝ ተይ እንጂ ወንድምሽ ትግርኛ ይችላል ላሳይ እስቲ ሼይ ሃይ በእናት አውራ ይሚዘፍ አተ ጎረምሳው ይስቃል ተው እስኪ አታሽኮርመሞ ሰላም የኔ ቆንጆ ሰላም እንተና ወድምሽ የመኪና አይደለም አታ አውሪ አይደል አተመሪ ለምን የሆነ ልጅ ያይሽ ነው መኪናው እንትን ሰማያዊ ነገር ነው እያለኝ ነው ዋይ አንተ ጋሪ እንዴት ጠባብ ነው የቱ ጋር ነው ያለው እዛው ነው ትናንትና ደግሞ እዛው ነበርሽ ያዩሽ ነበር ነበር ካልጋሪ በጣም ጠባብ ወጥቼ ሰላም ልልሽ ፈልጌ ነበር ግን ከወንድ ጋር ነበርሽ እኔ አልቻልኩም ከዛ በኋላ ተናድጄ ሄድኩኝ ከወንድሜ ጋር ነኝ ና ሃይ ምናምን በለኝ ኢትስ ኦኬ አይ ጠጊበ ዛፍቴ ማርያም ሳውቁ ኮንግን ለይ ከወንድ ጋር ነሽ አይደለ ወንድሜ ወንድ ተብሎ አይጠራም አንተ ወንድም ወንድ አይባልም እንካንዶ ወንድም ብራዘር ተቀደሰልና ባ ትግርኛ ዘፈን ይሰማል ነው እንጂ ትግርኛ አይችልም ባ ተቀደሰልና በለው ትግርኛ ዘፈን ይሰማል ነው እንጂ ትግርኛ አይችልም አሁን ምን እንደምታይገባው ሞ ተቀደሰልና በለው ሰው ባለ ጊዜ ትገባ አማርኛ እኔ ራስ በምን ዱሪዮ ጽዮን ወይ ያው ከመኪናው ይታይሻል ይሄ እንትን አጠገብሽ ፓርክ እያደረገ ያለው አኩራ ወይ እሱ ነው እንዴ አሁን ቲክቶክ እሱ የጻፈልኝ ነበር ወንድሜ ነው እሱ ያስሊ ወንድም ሃይ መሐሪ በይውና ከዛ በኋላ ምን እንደሚል እንስማውስ ልበለው ሄይ መሐሪ በይው ክፈቹ ሄይ መሐሪ በይው ካሜራ ወደዚህ አድርግ ካሜራው ትንሽ መሐሪ ይችላል እንዴት ልጥራው በጣም ዘፈን ከፍቷል መሐሪ ብቻ በይው ይሰማሻል የቺክ አይደለም ዘፈን ተኝቶ ይሰማሻል ጀመረ እባክህ ስልክ ማናገር ጀመረ አይ ፈርቶ ነው በቃ እዚህ ያየሽ እኮ ነው የምር መሐሪ ዝም አለ ኖ በጣም ዘፈን ከፍቷል ላይክ እንትን ይሰማል ቢቱ ራሱ አዲስ ሆነበት እኮ ነው በእናትሽ አሁን ነው መኪና ያዘውና ዘፈን ይሰማል ብለን ስልክ ይዟል ብለን አንዲ የምታወራው የሆነ አሁን የገዛንለትና በጣም ዘፈን ይሰማል በቃ አይዘጋውም ጭራሽ በጣም ድምድም ነው ላይክ ዘፈኑላ አረብ ነው እኮ ጭራሽ እንግሊዘኛ እኮ አይደለም አረብ ነው ትግርኛም አይደለም እና እንዴት ነሽ ጽዮን ተቀበል እንግዲህ እና እንዴት ነው ፍቅረኛ ምናምን አላልሽም ዳስ ሐራም ባይገርም አረን ያለስኩ ትጾሚያለሽ እንዴ ትጾሚያለሽ ጾም ላይ ነሽ ኧረ ተይ እውነት አይ እንደዛ ሆነሽ ልስምሽ ነበር ተውኩት ተረጋጋ ይቅርብ መሐሪ ያየሆነው መሐሪ እሱ ራሱ መሐሪ ነው
መሀሪ ነው አውቀዋለሁ። ወረደ አንተ ወጣ ወረደ መሀሪ በዩ አሁን ኖ ኧረ አንተ ፍታ። ኧረ በዩ ኖርማል እኮ የዘለለ ይመጣል። እንዴት እንደሚሆን እንየው በእናትህ። ኦኬ ቆይ ካሜራውን ላዙረው። አንተ እንዴት ነው ካሜራ የሚዞረው? ቆይ ካሜራ እንዴት ነው እዚህ ሶስት እንጠጣ ግቢና። ኦኬ ቆይ አንተ ሀብት ኧረ ተው በችኳ ነው የሚያምረው ብራዘር። ኧረ አንተ በችኳ ነው የሚያምረው። ጀለሲ ነው በዚህ ድምፅ ዘርተው ልትመታው ነው። ኦኬ አንተ ገባው ተመልሶ ብራው ሳይት አለው ፈርቼው ነው ግን ተመልሶ ያለሽ መሀሪታይ ዮ አንተ አስሊ እንደዚህ አታጃጅለኝ። እቺ ገንዘብ ምር አይ ትገኛል እንጀራ ያለከለ ኦዊ አዊ ኦኬ ምን ነው ይፈርቅ አይ ኧረ እሺ ጽዮን ማን ነው ልጁ ግን? ከኔ ጎን ያለው ማርያምን ወንድሜ ነው። ወንድምሽ ነው? አይ ለጣብስሻ ልጁን ከፊትሽ ይታዩ። ምን ነው የካልጋሪ ወንድ ስትረስ አለባቸው አለብን። ለዛ እኮ ነው በእናትሽ አንተ ራስህን አታካተው ተው። አንዴ መቼ ሄድኩኝ ኤድመንተን? የምን ካልጋሪ ነው? ካልጋሪ እኮ ነው የምኖረው ነው ያጣቂም። አሁን አረብኛ ከፈተ። አይሰማው እኮ ጭራሽ ዝም ብሎ እኮ ነው እንትን የሚከፍል። ጅል የለም ብለህ ነው የምትሰድበው ወይ ነስሊ? አይ የእውነት አትስማ በቃ እንትን አረብ አትስማ አልኩት እና አይሰማኝም። ራሱ ጥቁር እኮ ነው። ከደድ ያስባታ ደረነ እና በቃ ነይ ጌም እንጫወት አዝዝሻለሁ። ተጫውቼው ላላቀመሽ ግን አዝዝሻለሁ ከተሸነፍሽ ወርደሽ መሀሪ ጋር ሂጂ እንደማትለኝ ተስፋ አደርጋለሁ። በደንብ ከሰነፍክሽ ትሄጃለሽ። የአስሊ ጊፍተርሽ ወደኔ يا مان ساعات حموش انفران كو تاعش مش حموش قو تاعش فني ريح حموش قين لا حموش عن ترتن قلبي الخير إذا يحزن له سبا يعني يحزن سر يا خمانة كلمة فينكو اسمه متى سامونين نو إني أتشامس يلا دبل على جايس قبلنا جفت لك اللي أسمع كلي علق دبل على جايس دبل على أنت يا أبزي كلهم تربى الله لهم هذا كني شو عتم يسوات لهم سنتوا على أنجكا سلساسوس عندي من أبغى تجون ترى عيني أني guys tap the screen من أشي مدري بانو لا كنا لكم سوات مسوس هو كنا لو زنبولي عيني على نتاعلش سوات مسوس إن أنت سوات مسوس وش أمريكا بتشلو جبوا فولو أركوي أصل مني شمكا برهانة إيش برهانة يلا فرو بالناي أنا سرح هنا وكنا نمطيله يا مان تمسكن حوي أتا نسونا جنكتي تقول براني شو مناه هنا مين يا با ثلاثة ترى كيف ما عندي أخوة المصوص متوبلة برهانة عشان تربعتش عندي ده انت عشان تربعتش أصل بدان سناي بودي سنايو تودي أنا تودي ناي تودي كو غريم አሸነፍኩ እኮ ምን ጭራሽ ምን ወዳደር ሰዎች አይደል? አንተ 800 ሰው ነው የሚያይክ? ስንት ሰው ነው የሚያይክ? አሁን 570 ምናምን። እኔ እነዛ 70 ምናምን ሰዎችን ራስ አይመሩም ሰዎቼ ማለት ነው። ቤቲ መጣሽ ቪክቶሪ መጣለች። ያ ማታ ታውን ጋር አነ ኮዶና ለስነ ታውን ጋር ወደ ላይ ብራዘር መሳይረ ነው
ቤቲ መታለች፣ ጊፍተሪ መታለች። ቤት መጣች። አዎ ግን ምንም ሀብታም እንኳን ቤቲ ጓደኛዬ ነች ወይስ ሌላ? ላይቨን እንዳይበላሽ ትላለች። እስኪ ላኪና እስኪ እንደሚበላና እንደማይበላ ራሱን ያው ኦኬ ጀስት እሱ ቪያክል እየነዳ ስለሆነ እንትን አለው